السلام علیکم، تساں میرا یوٹیوب چینل پھاٹپور ولاگ ݙیکھدے پئے وے۔ اساں ہݨ گھروں نکلے وے نے۔ پرویز جی دی دکان تے آئے کھڑوتے ہیں، کرے نا کول انڈے ݙو گھنݨے ہن۔ انڈے گھن کے ولا گھر ویندے پئے ہیں اساں۔ اتھاں کرے انڈاں دا ٻوڑ پکیسوں تے بعد کھاسوں اساں۔ ݙو انڈے تاں ݙے یار۔ اے گھنو صاحب، اے تہاݙے انڈے آ ڳئے۔ کتنے پیسے تھیندن؟ اے 50 روپیہ تھی ڳیا۔ اچھا جی۔ اے گھنو صاحب۔ ہاں، اے 50 روپیہ گھن چا۔ اے 50 روپیہ تہاݙا آ ڳیا۔ انڈے ݙے چا ویرا۔ اے انڈے گھن چا۔ بڑی مہربانی، شکریہ پرویز۔ تہاݙی بڑی مہربانی یار۔ خیر ہوئی۔ انڈے گھن چھوڑے سے، ہݨ کرے نا انڈاں کوں اساں گھن کے کرے نا گھر ویندے پئے تے اتھاں انڈاں دا ٻوڑ پکیسوں۔ ٻیا تساں سݨاؤ دوستو، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک ہی ہے؟ چنڳے ودے وے؟ اے تساں ساݙا محلہ ݙیکھدے پئے وے، مقبول آباد۔ ٻیا کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک ہے دوستو؟ سݨاؤ۔ اڳوں کرے نا رضوان بھائی کھڑوتا ہے، پکوڑے سموسے تلی کھڑوتا ہے، ساݙے محلے دا ہے۔ تے تہاکوں ݙکھینے کہ او مزے مزے دے شیاں پکائی پئی ہے۔ رضوان دی دکان ہے، اے دہی بھلے بݨائی پئی ہے، اے آلو پئے نے، سموسے، کباب۔ اے دی نکی جئی دکان، او مزے دی۔ حال ہے رضوان؟ سݨاؤ، کی حال؟ چنڳا ودے؟ الحمدللہ۔ کم چلدا پیا ہے؟ شکر الحمدللہ۔ تساں سݨاؤ۔ کیا شے پکدی پئی ہے؟ چپس۔ چپس؟ جی، جی۔ اے چپس پکدی پئی ہے۔ ہر شے ملدی ہے ساݙے کول۔ اچھا، کیا شے کیا شے پکیندے پئے وے؟ اے چپس ہن، پکوڑے، سموسے، کٹلیٹس، کباب۔ اچھا۔ آلو، نلی۔ ٹھیک۔ جی ہاں۔ اچھا جی، بڑی مہربانی۔ اے دے گاہک ٻیٹھے ہن۔ اساں ہݨ کرے نا گھر تے روانہ تھئے ویندے، انڈے گھدی ویندے، انڈے پکاوݨے ہن۔ تے شام the time تھیوݨ والا ہے۔ تکے تکے کرے ہݨ ویسوں، انڈے پکیسوں۔ اگر انڈے گھر نہ ڳئے تاں ساکوں ݙنڈے لڳسن۔ Bye bye.